اوكي، فاذا رح نكفي نحن هلا 1102 فرنسي. الفيديو 9. فاذا كنا باطار الباراجراف 2 عرفنا relation d'ordre, l'élément maximal, élément minimal, plus grand élément, plus petit élément، ودرسنا الفرق بيناتهم بشكل دقيق جدا، بحيث انه صرنا بنعرف نميز élément minimal عن plus petit élément او élément maximal عن plus grand élément. هلا بدنا نواصل عملية الديفينيسيون، وصدقوني بهالشابيتر العمود الفقري لهالشابيتر هو دي ديفينيسيون، لكن بيتوقف على هود الديفينيسيون وفهمهم شيء كتير مهم. رح نراقب حالنا بطرق التحليل سواء هون او بالاكزرسيس، رح نلاحظ الفرق لما نفهم. Donc 2, 3 définitions. Je dis soit F une application de E plus petit ou égal dans F plus petit ou égal. قبل ما احكي اي شيء، خليني اوضح لكم شو معناتها النوتاسيون، لانه هذا النوتاسيون ممكن نشوفوه هون بالشرح، ممكن نشوفه بالاكزرسيس، ممكن نشوفه بالامتحان. رح اعمل زاويه هون للفهم، بدي افهم شو عم يحكي الاستاذ. الاف هو بشكل طبيعي من او لاف، بس هون في عندي بلو بتي او ايجال، هون في عندي بلو بتي او ايجال. يعني الاو بلو بتي او ايجال est une plus petit ou égal est une relation d'ordre. Donc E plus petit ou égal est un ensemble ordonné. F plus petit ou égal est un ensemble ordonné. هلا لانه نحن سنه اولى جامعه، صرنا بنقدر نميز انه البلو بتي او ايجال اللي هون مش بالضروره هي بذاتها البلو بتي او ايجال اللي هون، برغم انه عم نرمز لهم اثنيناتهم بنفس الطريقه. صرت بقدر اكون مطمن انه طلابي هودي القضايا بيقدروا يشوفوهم بوضوح. فاذا هودي deux ensembles ordonnés distincts malgré que le symbole utilisé pour représenter la relation d'ordre est toujours plus petit ou égal. وأكيد a fortiori cette relation est différente de la relation d'ordre usuelle sur les nombres. Bien. فإذا عندي F من E ل F ومساق بأنه ال E وال F ce sont deux ensembles ordonnés. هاد الديفينيسيون اللي راح احطه، أول ديفينيسيون F est dite croissante si et seulement si x plus petit ou égal à y implique f de x plus petit ou égal f de y quel que soit x, y dans E. كلنا بنعرف هالديفينيسيون وين ما كان بالاناليز مئات المرات، ربما عشرات المرات يا سيدي. لكن هلا نحن عم نحط هذا التعريف باطار منهجنا، لانه بهمنا انه ناكد لبعضنا انه نحن فاهمين الموضوع تمام. اوكي، نفس الشيء F est dite décroissante si et seulement si x أصغر أو بتساوي y implique f de y أصغر أو بتساوي f de x. يعني بتكبر الاف تبعك بتصغر، كل ما أنت كبرت كل ما ضعفت قوتك مثلا. يعني افترضوا انه والله الاكس هو عمر الانسان، الاف دو اكس قوة الانسان، كل ما كبر الاكس كل ما ضعفت القوة. مثل ما ممكن تلاحظونا هلا انتم من وراء الكاميرا انه نحن عم نكبر كاساتذة، وانتم اسم الله عليكم عم تكبروا، هلا قوتكم عم بتزيد. طيب، فاذا لحد هون نحن بنعرف هذه الديفينيسيون، ما عندنا اي مشكلة. 3 واللي هي الديفينيسيون اللي بدي اياكم تنتبهوا لها، F est dite isomorphisme
si et seulement si أول شيء f est bijective et x أصغر أو بتساوي y si et seulement si f de x أصغر أو بتساوي f de y. طلعوا لي منيح بالديفينيسيون لحتى ما يكون في شيء انكتب بحاجة إنه ينعاد شرحه مرة تانية وثالثة وعشرة. تابلو كتير حلو مكتوب عليه 3 ديفينيسيون والثلاثة أنا بأكد إنه هن كتير واضحين. كرواسون دي كرواسون مش رح جيب سيرتهم، رح أحكي عن إيزومورفيسم. إيزومورفيسم c'est une notion importante. Pourquoi? Parce que quand vous dites ordre, relation d'ordre, c'est comme si vous construisez une sorte d'architecture sur un ensemble. Vous mettez les éléments les uns avant les autres. Ça veut dire qu'il y a un certain ordre. Alors, quand vous dites qu'il y a un isomorphisme entre deux ordres, c'est pour dire plus ou moins que les deux ordres sont les mêmes. C'est-à-dire, on a deux ensembles étiquetés différemment، يعني مسميين الاليمون بشكل مختلف، ولكن عمليا هذا هو نفس الانسامبل. اوكي، مثل انا هلا مثلا بيجي لعندكم لابس هذا القميص، بعتقد الفيديو الماضي كنت لابس غيره، اختلفت انا بالشكل بس بالمضمون انا نفس الاستاذ. الايزومورفيسم كأنها عم بتقول لما انت بتجي بتاخد انسامبل اوردوني وبتعيد تلوينه، خليني اقول بالوان مختلفه، بتقول لك الايزومورفيسم ابدا هذا هو بذاته. لذلك هي نوسيون مهمه. اوكي، تتشوفوا انها هي مهمه تابعوا معي كيف بدي احكي انا وياكم. رح اعرف هلا الاوردر، البون اوردر، البون اوردر، الاوردر المنيح. فاذا 2 je ne sais pas combien de 5 définition بيقلنا soit E plus petit ou égal un ensemble ordonné. On dit que plus petit ou égal est une relation de bon ordre, si et seulement si toute partie non vide f de E admet un plus petit élément. طبعا بس قول هيك يعني plus petit élément مثلا إذا سميناه A معناتها A بقلب ال F و A plus petit ou égal à X quel que soit X ب F. Est-ce qu'on est d'accord؟ طلعوا لي شوي باللوح، تأكدوا لي إنه نحن عم نحكي لغة واضحة بين بعضنا البعض. أوكي، فإذا si toute partie non vide f de E admet un plus petit élément. صار واضح لكم هلا انه si plus petit ou égal est une relation de bon ordre, alors plus petit ou égal c'est une relation quoi? Est une relation d'ordre total. Est une relation d'ordre total. ليه total؟ لانه اي اثنين éléments بتاخذوه في عندهم le plus petit élément، يعني في واحد اصغر من الثاني، donc ils sont comparables. Alors je peux dire que relation de bon ordre, ça veut dire une relation totale. Mais la réciproque n'est pas vraie. Exemple على هذا الشيء، إذا بناخد n plus petit ou égal, malgré que c'est un peu tôt pour parler en détail, il y aura un chapitre où on va étudier n en détail, mais pour le moment, intuitivement, vous êtes d'accord avec moi que toute partie non vide de n admet un plus petit élément. Il se peut que la partie choisie de n n'ait pas un élément maximal. C'est possible ça, n'est pas d'élément maximal.
c'est possible. يعني انت فيك تاخذ بارتي من ان كبير كتير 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 لدرجه انها مش منتهيه، فاذا ما عندها اليمون ماكسيمال، ولكن حتما في حدا حتى لو كانت انفيني في حدا اسمه بلو بوتيت اليمون. يعني انا بقلب الان، تخيلونا هلا نحن قاعدين بقلب الان، فيك تتمدد قد ما بدك من جهه ال 10 20 100 انفيني، بس من الجهه الثانيه انت محصور بالزيرو. فاذا toute partie non vide dans n admet un plus petit élément. هلا pour bien toucher à l'importance de la notion de l'isomorphisme, il suffit de me suivre dans le théorème, la proposition suivante, que je ne vais pas donner la démonstration, néanmoins, je vais la démontrer dans un exemple particulier. Donc 2, 6, proposition. Alors, soit f et g de E plus petit ou égal dans F plus petit ou égal de isomorphisme. On suppose que E plus petit ou égal et F plus petit ou égal sont bien ordonnés. هي طريقة تانية للحديث عن le bon ordre. Sont bien ordonnés. Bien ordonné, ça veut dire plus petit ou égal. C'est une relation de bon ordre. Alors, F et G sont deux isomorphismes de E plus petit ou égal dans F plus petit ou égal. Si les ensembles sont bien ordonnés, alors F égale G. Donc, c'est comme si je suis en train de dire, hein, on va prendre une décision, nous tous ensemble, que si on a deux ordres, deux bons ordres définis sur deux ensembles, on ne peut pas avoir plusieurs isomorphismes entre les deux. Si un isomorphisme, ça veut dire que à un certain à une certaine étiquette donnée, les deux ordres coïncident de la même manière. Il n'y a pas plusieurs possibilités pour faire cette superposition. Hein? Pour bien comprendre, imaginez qu'il s'agit de deux triangles équilatéraux qui sont superposables. ABC et A'B'C'. Alors, je peux superposer les deux triangles, A sur A', B sur B' et C sur C', même je peux les superposer d'une autre manière. Il y a trois façons de les superposer. Mais imaginez qu'on ait deux triangles quelconques qui sont superposables. Il y a combien de possibilités pour superposer les deux triangles? Il y a une seule possibilité. Vous êtes d'accord? Alors là, si on a deux relations de bon ordre, hein, si les deux sont superposables, ça veut dire si entre les deux il y a un isomorphisme, il y a un seul isomorphisme. C'est ça le fait qu'on est en train de faire. Et c'est profond, à mon avis c'est profond. Pour ne pas perdre la beauté de l'idée, je vais démontrer ça sur n plus petit ou égal. Donc je vais prendre exercice, soit f de n plus petit ou égal dans n plus petit ou égal un isomorphisme. Alors, f de x égale combien? قولوا لي. مش عم بسمع. يمكن في بيناتكم حدا عرف انه égale x quel que soit x dans n. يعني كأني عم أقول إنه الF ما هي إلا الابليكاسيون identique sur n. ليش يعني رح يطلع معنا بهالexercice. En fait, l'exercice c'est une application dans le cas particulier où E et F sont tous les deux l'ensemble des entiers n.
Alors, si f est un isomorphisme, pourquoi doit-on avoir f égale l'identité? Eh bien, parce que l'identité de n plus petit ou égal dans n plus petit ou égal est déjà un isomorphisme. Alors, si vous voulez avoir un autre isomorphisme, ça veut dire que cet autre isomorphisme doit être l'identité même. Ok. هلا أنا اللي بدي أنصحكم فيه إنه تخيل نحن بسنة أولى بدرس كتير بسيط عن الريلاسيون، شوي منجيب الانسومبل دي زونتيي هو ما غيره، ومنلاقي حالنا عنا قدرة على إنه نشوف إنه الأوردر تبع الإليمون ما فيش غيره، بسيط ومش بسيط، بسيط ومش بسيط. يا ريت هلا انتو بتطفوا الفيديو، بتوقفوا الفيديو وبتحاولوا تفكروا لي بانك انت برهن لي اخي انه f de x égale x. Et vous allez vous rendre compte que parmi vous, il y en a ceux qui vont toucher à la solution. Et même il y en a ceux qui vont pouvoir résoudre cet exercice et trouver la solution. Mais le point est critique, c'est qu'il y aura plusieurs façons de voir les choses. Bien sûr, moi, je vais vous présenter les choses d'une manière aisée, plus ou moins, mais ça n'empêche pas qu'il va avoir plusieurs façons de penser. Hein? فإذا يلا سكروا الفيديو هلا وبس تخلصوا رجعوا لحتى نكفي. اوكي، بكون انا بهالوقت هذا محيت اللوح. اوكي يلا رجعتوا لي. اصلا نحن ما تركناك يا استاذ وما طفينا الفيديو ولا ردينا ولا شيء. لا، بتمنى تكونوا رديتوا وطفيتوا الفيديو وفكرتوا بالسؤال وسبقتوا على الاستاذ وصرتوا بيوم من الايام انتوا الاستاذ، ولانه هذا حلمنا. وبس احكي انا بهالطريقه بحكي بعاطفي، رغم انه صعب نحكي عاطفي مع كاميرا، بس وجوهكم اللي مخبايه ورا الكاميرا بحس حالي كأني عم شوفها. لذلك قاعدة التحدي الأولى إنه لما بيكون الظرف أصعب نحن بدنا نعمل أكتر وأكتر ونوصل لأحسن شيء ممكن. فإذا أنا وياكم هلأ بدنا نبرهن هذا الإكزرسيس إنه في عندي F من هون لهون إيزومورفيزم. شو يعني F إيزومورفيزم؟ ذكروني، يعني شغلتين، يعني F بيجكتيف وغير إنه بيجكتيف، غير إنه بيجكتيف الF إنه x plus petit ou égal à y équivaut à dire f de x plus petit ou égal à f de y. طيب، قبل ما اعمل سوليوشن لهالاكزرسيس، نحن قلنا قبل شوي انه نحن بنعرف شو يعني كرواسون ديكرواسون وعرفنا هلا شو يعني ايزومورفيزم. خليني انا وياكم نعلق بعض التعليقات رمارك لنشوف الفرق بين تعريف، خليني بلش مثلا ابليكاسيون كرواسون بدرسنا او بالاناليز. بالاناليز المشكله انه نحن بس بنشتغل دون لونسومبل دي نومبر ريال، بينما هون بنشتغل دون دي زوردر كيلكونك. اول شغله، اذا سالتكم اذا الاف كانت كرواسون، يعني اذا اكس اصغر او بتساوي y فيني استنتج انه اف دو اكس اصغر او بتساوي اف دو y. طيب اذا انا قلت لكم انه اف دو اكس اصغر او بتساوي اف دو y، فيني استنتج، سؤال عم بسال حالي، انه اكس اصغر او بتساوي y؟ ايه يا استاذ طبعا فيك تستنتج هيك. ليش؟ لانه اذا مش هيك معناتها y اصغر ستريكتومون من x، وبالتالي لانها كرواسونت معناتها f دو y اصغر من f دو x. طيب كيف f دو x؟ لا، هون لازم تكون كمان اصغر ستريكتومون، لانه هذه اصغر ستريكتومون. اول غلطه، يعني لاحظوا كل هذا اللي قلته انا غلط، لانه هلا بدي اجي اقول لكم انه ليك طلع معي شيء كونتراديكسيون مع هذا، ابدا. لا هذه النقله من هون لهون صح، ولا النقله من هون لهون صح. خليني اوضح لكم. انا اذا قلت مثلا الاكس منه اصغر او بيساوي y، فيني استنتج انه y اصغر ستريكتومون من x. هل هذا الشيء صح؟ صح ايه اذا كنا باوردر توتال. اما باوردر بارسيال ممكن ما يكون عندي ها ولا يكون عندي ها، ممكن يكون ما عندي ها وما عندي ها.
واذا عندي هي لنفترض ما فيني استنتج انه هي بتعطيني هيك، فيني استنتج انه هيك. الابليكاسيون كرواسونت هي هالقد. اوكي؟ فاذا كل هذا الحكي والتحليل بيتوقف، بالعكس ما بيعود في شيء صح. بينما بالايزومورفيزم، يعني ما راح اجيب سيره الديكروسونت لانه شيء بالايزومورفيزم، اذا اف دو اكس كانت اصغر او بتساوي اف دو واي، فيني استنتج انه اكس عم بسال حالي اصغر او بتساوي واي؟ ايه، لانه اذا لا سينون انا نسيت يعني لكم انه البون اوردر، يعني كان لازم اكتب هذه الشغله. البون اوردر بيعطيني توتال، بس توتال قلتها يمكن بس ما كتبتها، بس توتال ما بيعطيني بون اوردر. انا je m'en fous. Pourquoi? Parce qu'il me suffit que la relation soit une relation totale. Donc, si je n'ai pas ça dans un ordre total, ça veut dire que y plus petit strictement que x. طب بما انه انا ايزومورفيزم معناتها f de y اصغر او بتساوي f de x، بس معقول يكون بتساوي؟ ما هي بيجكتيف، ما هي بتعني انه y ديفيرون دو x، معقول يطلعوا هودي بيساوي بعضهم؟ اكيد لا. فاذا اذا كان عندي هي بيعطيني هي. طيب تخيلوا انا مبلش هون ويطلع معي هون، فاذا مش ممكن. فاذا هون بقدر استنتج انه هذه صح. وبالمره f de x اصغر من f de y معناتها x اصغر من y وايكيفالون entre les deux. فاذا بهذا الشكل لما عملت انا وياكم هذا التعليق قدرنا شفنا مع بعض شو ممكن يكمن عنصر الفرق بين الكرواسونس والديكرواسونس اللي نحن متعودين عليه وبين الشيء اللي عم نحطه بمنهجنا. لنرجع للاكزرسيس تبعنا، خليني انا وياكم نحله. اوكي، رح نفترض انه مش مزبوط، انه f de x ما بتساوي x quel que soit x. Donc supposons par l'absurde انه مش صح. شو يعني؟ يعني supposons par l'absurde que il existe x dans n ou x0 dans n tel que f de x0 est différent de x0. في على الأقل واحد بيخالف هذا الشيء اللي أنتم بدكم إياه. طيب يا سيدي، شو بيصير يعني؟ رح نيجي نجمع كل هالناس اللي بيخالفوا، رح نقول posons a égale l'ensemble de tous les x dans n tel que f de x différent de x. عندي طبعا x0 موجود ب a، donc a différent de vide، a différent de vide، وبقلب ال n معناتها a admet un plus petit élément. واضح؟ donc a admet un plus petit élément. رح نسميه A. وين هو هذا ال A؟ A بده يكون بقلب جراند A، يعني معناتها انه F de A différent de A. On a deux cas. أنا عم بحكي هلا ب N. عندنا deux cas. On a deux cas. أول cas انه يكون ال F de A أصغر strictement من A. وتاني كا انه يكون A اصغر strictement من F de A. اوكي، رح اخذ اول كا. شو عم نقول؟ F de A اصغر من A. خليني انا وياكم نختبر قدي قدرتنا صارت بعد ما مضى كل هذا الوقت بالسنة الأولى بالجامعة، قدي صار عندنا قدرة على التحليل والتفكير. ليكو F de A plus petit que A بيعطي كتير معاني. يعني مثلا أنا هلأ ما بعرفكم، خصوصا أني ما عم بيتسنى لي أني أشوفكم، عم أعلمكم من خلال الفيديو والكاميرا،
ولكن أنا بقدر أتوقع أنه أصغر واحد فيكم مثلا عمره والله يا خيي شي 17 سنة لنفترض، 18 سنة، ماشي؟ بس مش أصغر واحد فيكم عمره 10 سنين. لذلك إذا شفت واحد بالشارع عمره 9 سنين، 8 سنين، 5 سنين يا أخي، ها؟ في داعي إني أروح أفتش له بجيبه إذا عنده بطاقة مسجل بالجامعة اللبنانية ولا لا، لا أعرف إذا هو من صفكم ولا لا. بكفي وجهه شكله بيعطي عمر أصغر من أصغر واحد فيكم لحتى يقول هذا مش بالصف تبعكم، مش بالصف. فإذا F de A أصغر من A اللي هي مين؟ Le plus petit élément de A. Ceci implique que F de A n'appartient pas à A. شو يعني أنا مش ب A؟ أنا مجمع ب A كل العصاة، كل السرائين والحرامية واللي لازم اخذهم على الحبس. إذا أنا مش بالآ معناتها أنا زلمي صالح. شو يعني أنا زلمي صالح؟ معناتها F de A égale A. Pardon. معناتها F de A égale F de A. إذا هذا سموه U مثلا. إذا عم لكم أنا U مش ب A، شو معناتها؟ معناتها F de U égale U. لأنه نحن حطينا بالآ الناس اللي صورتهم ما بتساويهم. الإكس اللي هو F de X différent de X. بيان؟ طيب شو المشكلة؟ ليكن هيك. شو عندك إشكالية؟ الإشكالية عندي إياها إنه بس يكون الF de A مي F de A أصغر من A بيعطيني، لأنه الF إيزومورفيزم F de A أصغر ستريكتومون من F de A. ليه؟ لأنه الF إيزو. طيب هون طلع بلو بتي ستريكتومون، هون طلع إيجال، فإذا سيت اون كونتراديكسيون. والله كونتراديكسيون إذا ما اتفقت على لا فرقت بتفرق. فرق أنا بنقول لك هودي العددين إكس أصغر ستريكتومون من إيجريك، أو إنه أقول لك إكس إيجال إيجريك. في فرق كتير بين الاثنين. فإذا كونتراديكسيون يعني وصلت أول احتمال على كونتراديكسيون، إذا هذا الاحتمال بنحط حده إكس، ما عادش بدنا ناخده. نيجي هلا لثاني احتمال نعمل له كارو لإله A أصغر ستريكتومون من F. هون ما فيني حلل بنفس الطريقة، ولكن ما ننسى إنه F هي إيزومورفيزم، يعني F هي بيجكتيف. طيب إذا F بيجكتيف شو معناتها؟ أنا معناتها إنه أنا عم لكم إنه الF F من N لN، الA هون مزبوط والA هون، معناتها في B هون بحيث إنه الإيماج تبعها هو A. فإذا F étant bijective, il existe petit b dans N tel que f de b égale a. أرجوكم اللي عم يسمعني هلا ومش واضح لإله يحاول إنه يفهم، لأنه فهم هذه الأمور غير إنها بترضيني وبتريحني وبتجيب علامة ومشاكل وما شابه، بتكون عم تبني دماغ بيعرف يفكر، عقل بيعرف يفكر. ما تفوتوا هالفرصة أرجوكم. أوكي ماشي، لقيت B تل كو F de B إيجال A. صرت بقدر أكتب A أصغر من F de A على شكل F de B أصغر ستريكتومون من F de A. بتتذكروا قبل شوي هذا بيعطيني بما إنه F إيزومورفيزم إنه B أصغر من A. ليه؟ لأنه F إيزو. طيب وإذا B أصغر من A كان لأنه ال F إيزو معناتها F de B أصغر من F de A، معناتها A أصغر ستريكتومون من F de A. شو المشكلة؟ رجعنا لنفس المشكلة. فإذا هيك كتير من الأحيان بنرجع، يعني أنا بتمنى كنت إني أوصل، عملت الأف لحتى أوصل لكونتراديكسيون مع هذا. أنا بذكر يا حبايب، وهذه ذاكرة بمطرح من المطارح، كنت هيك أول العمر، يعني كنت بالبكالوريا. هذا مثال أنا دايما بضربه على أنه لما الواحد بده يعمل شيء امتحان أو شيء ما يأكل ويتقل. فبوقتها سمع فيه أحد الأساتذة وأنه قال أنا شاطر وما بعرف شو، فطلب أنه يعمل لي تيست لأنه بده يسفرني لبرات لبنان. فقام جاب لي مسألة بتشبه هيك. قمت انطلقت من هون ووصلت لنفس الشيء. طلعوا فيها منيح، يعني فرصة كتير عظيمة هيك. وقت اللي وصلت لهون احترت شو بدي أعمل، اعتبرت انه في خلل يا فيي يا بالسؤال الى اخره. فاذا بمكان ما انا وعم حلل
شطحت بالاتجاه اللي برجعني على نفس النقطة. طيب أنا هلا بدي وصلنا لهون، المتابعة لهون بترجعني على نفس النقطة، أوكي رح أمحي هون. قولوا لي هلا البي أصغر من كيف بدي كفي بشكل مختلف؟ فيني كفي مثل هونيك ما عملت ليكو هالمستوى من التفكير الراقي والحلو. بي أصغر من معناتها بي n'appartient pas à لأنه هو le plus petit élément. معناتها إنه f de b égale b. معناتها مين ال f de b؟ معناتها a égale b. شو مشكلة إنها تكون a égale b؟ معناتها إنه f de a égale f de b. مين اللي قال لي هيك إن f بيجكتيف؟ لا، إن f application. طيب شو المشكلة إنه يكون هيك؟ المشكلة إنه هي بتعني إنه f de a égale a. طيب وين المشكلة مع هي؟ المشكلة مع هي هي النقطة اللي انطلقنا منها، في كونتراديكسيون. الواحد واثنين عم يعطوني كونتراديكسيون، فإذا الكونتراديكسيون إجا من فوق من إنه il existe x0 إلى آخره، دونك بيجي على جنب بقول له donc f de x égale x, quel que soit x appartient à n, et par conséquent f c'est l'identité de n. Ok.